تو وتی چکے نام کئے کتا؟ ما وتی چک نام بدل کتا۔ نوکیں نام کئے کتا؟ نوکیں نام ہم بدل کتا۔ کوانیں نام کئے کتا؟ کوانیں نام ہم بدل کتا۔ مرچی 2022 ایں، 3 تاریخ ایں، صبح 9 بجے۔ انی تئی چکے نام کئے؟ انی بھی منی چکے نام بدل ایں۔ سلامتی مہرواناں، مہرواناں مرچی گپ جنیں بلوچی لکیں تامر بدل ءِ سرا۔ فلم بدل سر رحمت غلام ءِ فلم ایں کہ مرچی منا چارگ ءَ دست کپت، من چارت، من لوٹاں ہمشی سرا گپ بجناں۔ سنگتاں، لکیں تامر، گپ کہ تامر ءِ کئیت ایں، بزاں کہ فلم ءِ کئیت ایں، گڑا فلم ءِ رولز، ریگولیشن، فلم میکنگ ءِ طریقہ کار درست کاینت ایں۔ بلے فلم بدل، رحمت غلام ءِ کہ من چارتگا، ایشی تہا من فلمی ڈنگ انداز ہچ نہ دیستگ ات۔ اگاں ایشی ءَ من یک تھیٹرے بگوشاں، گڑا من غلط نہ باں، پرچہ کہ ایشی شوٹ ہمے وڑا تھیٹریکل اسٹائل ءَ کسے بوتگاں، یک اینگل یا کیمرہ ایر ایں، ہر سئیں کریکٹر کستے کیمرہ ءِ دیما آں۔ یک کریکٹر کیمرہ چہ کپے ظاہر ایں و کپے ظاہر نہ ایں، آ دگہ دوئیں کریکٹر یکیں وڑا نشتگاں، کیمرہ یکیں اینگل ءَ نشتگ، لگتگ و ہچ وڑا بدل بوگا نہ ایں۔ فلم ءَ لکھتا و فلم کہ بلوچی لکیں تامر، بلے تامر ءِ آئی توکا راہ و راہبند من ہچ نہ دیستاں۔ اور دومی سنگتاں، سر رحمت غلام سکیں شوقیں آرٹسٹ ءِ، سکیں بہترینیں آرٹسٹ ءِ، ایشی تہا ہچ شک نیست۔ آ دگہ دوئیں کارست کہ فلم ءِ تہا کار کنگا آں، آیاں من نہ زاناں۔ بلے رحمت غلام، بچہ، سنگتاں، من کہ فلم چاراں، فلم ءِ سرا تبصرہ کنگ ءِ کوشش کناں، گڑا منی کوشش ای بھی ہمیشہ کہ فلم ءِ تہا یک شریں اسٹوری بہ بی، یک شریں ڈائریکشن بہ بی اور یک شریں قصہ بہ بیتیں اور آئی ہمراہ ہمراہی شریں ازمکاری بہ بیتیں۔ آ چاہے کجام ہم زبان ءِ فلم بہ بیتیں، زبان میٹر نداری، ترا ہما چیز لوٹاں تو آیاں گین کت کنے، اگہ یک فلم ءِ تہا بباں۔ تو فلم ءِ rule regulation to be must. تو ای فلم بدل ءِ تہا من اے وڑی ہچ چیز نہ دیست۔ زور مردم ءَ کندینے کوشش کنگ بئیگا ایں، بلے مردم ہچ وڑا نہ کندا۔ آئی ءِ سبب اش کہ ہما تکنیک کہ فلم ءِ تہا یوز بئیگا ایں، آ تکنیک انیگیں دور ءِ، انیگیں ساعت ءِ نیاں۔ چونکہ سر رحمت غلام ءِ ہما گیٹ اپ جو بنتا یا کہ ہما کاراں کار کنگا ایں، چونکہ لونس ءِ سرا نسوار ایر کنگ و ای وڑے چست کنگ و ای مردم ءَ نہ کندیناں، یا کہ چشمہ ءِ چما کنگ، ہما اسٹائل بننگ ہم مردم ءَ نہ کندیناں، یا کہ فلم ءِ بیک گراؤنڈ میوزک ہمے پنچز کہ لگا، پنچز سرا زور کستے میوزک ءِ چکا دے، جیسے کہ ٹانگ ٹوئنگ ٹونگ ٹنگ، ای ایشانی دور شتا۔ ای ٹک ٹاک میوزک آں یا کہ یوٹیوب عام طور پر ہما میمز گوشنتے، میمز گوشنتے، ای وڑے بنا، ای وڑے سر میوزک لگی سمجھا کہتے ہیں۔ ای فلم می چیز نیاں، ایشانی دور کٹتا۔ تو کل ملا کے فلم بدل من چارت، فلم بدل من دوست نہ بیت۔ قصہ وغیرہ یہ چونے ہم نیست، بارے چی بوگا ہیں۔ یک صاحب نشتا، چونکہ رحمت غلام صاحب ہم صاحب کریکٹر پلے کنے، چی یہ صاحب لیویز کسٹم پولیس سے ہچ زانگ بوگا نہیں۔ یک مرد کہتا، اچی من چک ایران چی گار ہے، تو آئی نام بدل ہے۔ پتہ چنے بحث ہمیں گپ سرا بھی آئی نام کئے تو ایر کتا، گوشی بدل ایر کتا، چیا ایر کتا، بدل ایر کتا، کوانیں نام کئے، بدل ہے، نوکیں نام کئے، بدل، کیا ایر کتا، ماتا، مات کجیں، مات مرتا، بدل، بدل، بدل۔ ای کندینگے جہد کنگ بوگا ہیں، بلے ترا کندگ نہ تے۔ تو کل ملا کہ من یک فلمی نیتا چارے، ای یک فلم میں نہیں۔ ایشی تو کامیڈی، تھیٹر، ڈرامہ کسانے گوشت کنے، 5-10 منٹ والا، ہمے وڑے معاملہ ہے۔ فلمی ایشی توکا ہچ وڑے اسباب، ہچ وڑے اوزار ظاہرا نہ اتکاں۔ تو لہذا ای فلم منا دوست نہ بیت، بلے چارگی ہیں۔ چونکہ من ساری ہم گوشتگا بلوچی فلمان تا لاتے معاملات منی جندا من سرپد بیتاں کہ نزوری ماپ، تکنیکی حوالے مئے کرا لہتے چیز اویلیبل نیاں، ہچ سوکے بلے نیاں، بلے تکنیکل الگ معاملہ ہے۔ شریں کیمرہ مئے کرا نہیں، مئے کرا کینون، نکون، سونی نیست، ریڈ کیمرہ نیست، ہچ سوکے۔ یا مئے کرا شریں ٹرائیپوڈ نیست، it's okay. مئے کرا ریفلیکٹر نیست، it's okay. مئے کرا لائٹس نیست، it's okay. بلے قصہ و مئے جندے دستا ہیں۔ قصہ ءِ جوڑ کنگے ہاترا ترا انچکی بلے ٹیکنیکل چیزاں ضرورت نہیں۔ یا کہ ایکٹنگ یا ازمکاری تی جندے دستا ہیں۔ ایشی ءَ گوں تی ٹیکنیکل پرابلم ءَ، ٹیکنیکل معاملات ءَ، کیمرہ، اسٹینڈ، ٹرائیپوڈ وغیرہ وغیرہ ہچ وڑے واسطہ نہیں۔ ای کم از کم تئی جندے توکا بہ با، چونکہ ای فلم تا ای چیز من نہ دیستگاں۔ تو کل ملا کے اشیں کہ فلم میں، بلوچی فلم میں سپورٹ کنگی ہیں، چارگی ہیں۔ ای رحمت غلام صاحب چینل ایر ہے، اگر کسی نہ چارتا، ایشی بچار۔ سلامت۔